اهو ڏس اهو ڏسين پيو نه؟ ها ڏسان پيو. ڇا ٿو نظر اچئي؟ سرسبز خوبصورت ٻنيون نظر پيون اچن. انڌا انڌا، ان سرسبز خوبصورت ٻنين ۾ ڪير ٿو نظر اچئي؟ هڪ خوبصورت گل ٿو نظر اچي. وري نٿي نظر اچئي؟ خوشبودار گل ان کي ته چوان ٿو. ته پوء وڃ ان خوبصورت گل کي هيئن مروڙي ماري اچ. هن ڏنڊي سان ائين ماريس ائين ماريس جيئن مشڪرا نانگ کي ماريندا آهن. واهه پٽڙي واهه، ايڏي خوبصورت ڇوڪريء کي ماري ڇڏيان. قادن، جيڪڏهن تو فريء کي نه ماريو ته ان فريء سان مان توکي ڪارو ڪري ماري ڇڏيندس. جهل پير، اچئي ٿي، اچئي ٿي. هاڻي ته ڀاڄائي بخش ڪر. وڃ، پوء مان چوانء ٿي هينئر جو هينئر وڃ، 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 فري اڪيلي آهي، وڃ، ٽائيم ضايع نه ڪر. وڃان ٿو، وڃان ٿو. جاڏي پير تاڏي خير. ها، پٽ، پٽ. آهستي، آهستي نڀاڳ، آهستي. رانتر مون ڦاٿي آن. اڙي قادن، هي هٿيار کڻي ڪيڏانهن نڪتو آن؟ مون مسڪين مغرور وٽ هٿيار ڪٿي آهي صاحب؟ ڪلا جي کوبلا، اڙي ڪوڙ ٿو ڳالهائين. صاحب، مون کي قسم آ اڇي مسيت جو ته مان انڌو آهيان. ادا ڏتل جي جدائيء ۾ روئي روئي انڌو ٿي ويو آهيان صاحب. صاحب، بشني ڪوڙ ٿو ڳالهاوئي ڪوڙ. بشني پهرين نمبر جو ڪوڙو اٿئي صاحب. مون کي به ٻه ٽي دفعا 10 رپيا ڏئي 20 رپيا وٺي ويو آهي. اڙي بشني مان توکي ٿو چوان توکي. مان بشني آهيان مون کي خبر ئي ڪونهي. ڏسان ته خبر پئي نه انڌن تي ڪهڙي ميار صاحب. پنهنجي انڌي هجڻ جو ثبوت ڏي. صاحب او اها جيڪا سامهون ڦري بيٺي آهي نه مون کي نظر نٿي اچي. اڙي هيڏي ساري ڇوڪري توکي نظر نٿي اچي. انڌو جو ٿي پيو آ ادا. ٺيڪ آهي اها ڦري ته مون کي به نظر اچي پئي. تون ته مون کان به چٽ آهين. صاحب اها پوليس پوليس پوليس. گلو ۾ ڀلي لک خرابيون هجن، گلو هو آهي پر ڪوڙو ناهي. خبردار ٽوني، تون گلوء جي ڀر نه کڻ. ڀلا ائين ٿي سگهي ٿو ته ڌنو ڌوٻيء منهنجي ڌيء ۾ ميريون اکيون وجهي؟ ها چاچي ها، ائين ٿيو آهي، مون پاڻ پنهنجي اکين سان ڏٺو آهي. چاچي، گلو ڪوڙو ناهي. گليء کي ۽ ڌنو کي مون پيار محبت جون ڳالهيون ڪندي پاڻ ڏٺو آهي، هن گناهگار اکين سان ڏٺو آهي. هي تون ڇا ٿو چوين ٽوني؟ چاچي اهو ئي سچ آهي. ٻڌي، مون تي اعتبار نه ڪئين، ٽونيء تي ڪئين. هاڻي ڪن اورتي ڪر ته هڪڙي ڳالهه ٻڌايانء. گلي به صحيح ماڻهو نه اٿئي. صحيح پيو چئي. هلا چاچي تون به. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.